جبای گوتوبیجێکە بهتر لەسەر داوین پێشاتە و هەڵوێستن ناودەوڵەتی و بە تایبەتی ئەمریکا و تورکیا دەربارەی پێشەڕۆژە ڕۆژهەڵاتی جەمعی فەراتین بەرێخۆ بتمە برێز مەنال حیزکۆ شروبەکاری سیاسی کونها لێگەر منە برێز مەنال دەمباش سبە داوین مۆڵەتە ئاگربەستە 120 دەمژمێریە دە هەمان دەمێدا سەرۆکەی تورکیا رووسیا وێ بجوێن ئاردۆگان بێژێ پێنگابێن نو و بریارە بابێژێ لە ڕۆژهەڵاتی جەمعی فەراتی وێلگەل بۆتین گوتوبێژ بکێ دڤەردە ئەنجامە وێ گوتوبێژیە وێ جوینەوێ چ بێ وژبەر چێ چارەنویس و بریاردان لە ڕۆژهەڵاتی جەمعی فەراتێ کە تە دەستێ رووسیادە و ئەمریکا تێواتەیەک و شەپکێشی هاتە دەرخستن ڕێز و سلااو ji بۆی تا ji بۆی تەماشەوانەوە گەلەک سپاس بڕاستی دەستپێکێ دە پشتی گۆشۆرەشە سووریە 8 ساڵا بەردەوام کرد و ji aliyekî ve muxalefetê nikarî bû te encamê baş bide bi sebebê dijayetiya muxalefetê ji aliyê ew dewletê got dibin siha navê got piştgirtiya muxalefetê digirtin bes di rastiyê de newa bû di do ji roja roj ve proja Rûsa wa bû got Sûriye ji hemî grûpa safî bike destê hemî kesî ji deverê derxê careke dîtir kê teslîmî rejîma Şamê bike û ew tişt hate xuyakirin dirûniştinê di neqeba Rûsa û İsraîl de bi taybetî û Rûs û İsraîl û Amerîkiya ji aliyê dîtir kê ve û Amerîkî ew daxwaza ew berjewendiyê wa bibine serî berjewendiyê wa ekonomiyê bin berjewendiyê wa rojhilatê li ber çav bin vê ce ji bo xatirê pirsa tê rûniştina got apêna Putin û Erdogan debe ez dixwazim li vir de agahiya bigihênma wa û temaşevanê wa divê deqa gozbwera diaxivim grûpeke leşkerê Rûs yanî nêzîkê 50 serbaz gihate Qamişlo îroj ji aliyê dîtirkê ve li gor agahiyê destê me de got Erdogan biryar wergirtiye ji grûpê çekdar xwestiye got hemû ji Idlib û dor û berê wê derkevin berê xwe bidine em bêjin rojhilatê çemê feratê weke got ew nav dikin û li gor me ji vê meselê fêm kir êdî da careke dîtir kê bi sehlatî karibê wa teslîmî rejîmê bike yanî ji meselê tête xuyakirin ê Putin pirsa ewil ji Erdogan bike parastina sînorê te li gor itîfaqa Adana 5 kilometre em jê re amade ne di do divê tilevhatinê bi Şamê re bike û tivaqa grûpa bispêrê rejîma Şamê sisê divê rejîm vegerê sînorê Sûriyayê bi giştî û ew em hemî zanin lê hêza Esedûnê ye lê ê bi serpereştiya Rûsa bi alîkariya Rûsa bê û ê berjewendiyê Amerîka li ber çav û parastî bin. باشە برێز مەنال ئەو سیناریۆە کوتەگۆک و پێشبینیکردی لەسەر عەردەیە جیبجیب بێ چ مەترسیاوێ هەیە ژالiyekî بەو ێریشا تورکیە jî laliyekî dê li holêya Mezêne bi rastî heger em siyasetê bikin divê siyasetê wekî heyî jî kê biaxivin siyaset bi atîfê û bi girî û bi hêsra nayê serî dema got di destpêka şoreşa Sûriyê de cemaetê milletê Kurd yani em bêjin ew ê guhatin xwexistina saladardêkilî bi rejîmê re kirin û bi Rûsa re kirin û piştî wê li Rûsa qulibtin ketine rexê Amerîkiya û careke dîtir kê Amerîkiya dixwast projeka Kurdî ava bike yanî deverê de ji pêkhatinê Kurd û Ereb wana îdarekê ava bike û bi zelalî ji wa xwest û rûniştinê di neqebêna ene kesê û cemaetê îdara zatî de li ber çavin kes nikare inkar bike lê cemaetê qet nikarî bû qebûl bike xwe ji bin salatariya Qendîlê derxê û ev najîkê bû neqmetek li serê milletê Kurd hem ji aliyê Rûsa ve êdî bawerî bi wana nema anî hem ji aliyê Amerîkiya ve ji ber tim û tim êş û azar û hewar hewara me ev bû û proja va kesa tune ye ev kesana hatine bê projena ême bixne weke bi Kurdî dibêjin berxê kêrê ji ber wê em ketine metirsiyeka mezin de û metirsî heye lê ez wê metirsiyê nebûî çavê wil qasî mezin xuştin û talanbûn û dizî di şer de heye lê bi dawî de jî kê îtîfaqiyatê duwelî çê bibin weke we anî ziman îro wezîrê derveyê Almanya dibêje dibê li gor xalê navdewletî Tirkî dewleteke ne qanûnî ne şerعî ye dibê avana dwarê FNê de jî kê waye îro di Amerîka de wextê êweke lê Graham kesê dît bêjin gereka ew navçe bi 40,000 eskerê em bêjin
اتحاد اوروبی به حلف ناتو بهش لشکر هدی بیت آوا کر بیت پاراستن یعنی پروژه وکا گو اردوغان دخوازی وری دورک 3 ملیون و نیف بکی دورک گریس فیو سری کانیه دا و حتی بعمود دیر کشی حکت خیناف دا 3 ملیون نیف سر چاوا که تیناتی حتی صحابه دا جوار آوا که چاوا عمدیت بینی پروژه که فاشله و از باور پروژه راستی پروژه پوتین بسر کبیب امریکا را لف کرنا و اردوغان باشا برز منال است خوازم ته بهترون هی په سروي چنده ده اگر کو روسیا ر دا کو رکبنا ادانه جیب بدور ده ترکیه حتی چرا ده کی وری پیش ترکیه و به چرنگی وان نافچین کردی کو بهتره وان نافچین به بروی رکبنه کبن کردینه او چاور نه بره برنو کو ویجالی کی بور نه کنترل کردن لگور گلک داخیان جارنا روسیا درکتنه دبیجه انو گرک مافی حمی کسی دستور ده پیک هاتی بی و ام هیویدارن او تشتانا راست بی وقتی گو دستور ده او تش ماف پیک هاتی بنو اموکی نتوکی کردوهری ده دوی دناواوی دستوری ده بن او هنگی دبیسته پرساد دواج سوریا بی به مخالفه و رژیم لسر چلر بکه پروژه روسا جبوی مخالفت ایچ پیش کش که شرکاتیات رژیم ده ایچ آوابه و انگی اوی لسر مجی که ایتفیا کرن لی دفه داره دل بری پرساکوت که امورنا راستیا مسئله حتی وکفه گاواسترد آخرم هنجی اداره فشل خو اعلان نکریه هی قندیل دسته خوش دفره نکشاندیا هنجی که او مطرسیج دلیم ملت کرد در نخستیا هیچی مدت جدیر که هم کو عمود و تربسپی و سری که امبیجن تربسپی و عمود و افدوری مایی پرسید کن گلو ما اف جماعت اجاره کدی شرب که و حنجت دست اردوغان کیا نا جبر هک شربیت کرن که منو و چاخی حنجت اردوغان ال برچا بیج روسار بیج پای سینوی ابن پاراستیا و کاری دوی در دهنک سر ایشایه چه که لی از هیوی دکم اداره ذاتی ادریا ورج بیج مو قندیل ايرو بريس باعلان كن فشل اعلان كن نعيبه بيجن قواتام تنبو نعيبه بامسر ركت نعيبه دغري راوستين ملت كرد دركفي كولانا بآل سبي سلوغاني ام اشتي وازاتيه دخوازن وام دعوه دولتي نارنتويت كن كباراستنا ما بيتكرن ام دفي در دكارن خوشركي بباريزن لاردوغان چخا پیش دبي داوياوي ايويش مساله درخن وام هيوي دكن جو اردوغان به معادله خوشكتين بكي ونبيت بلا لسري تركيا د پیش دا باشا برز منال خوازم ئاماژە بۆ چەندێکی بدەم لێنزی گراهام سیناتۆری ئەمریکی لەسەر زارێ ترامپ ڕاگەهاندیە دبێژێک و ئەو ناوچە ئارامیە و بریارەوەری ئاباکردن بە دبن چاودێریە ناودەوڵەتی دەبێ و ناوچەیەکە لەشکریەژی چه بوهایەک ژێبێ لە دوانێرە هەیە گەلۆ ژڕاستی نزیکانژی بتەنێ گوتنەکەش بۆی ڕاگەهاندنێ دەبێژێ داک و خەڵک پێمەژوول ببێ دباوریه مده حتی وکفه ساعتی وقتی راست و درست سیاست میزن بلکی دونالد ترامپ یک جرایسی امریکی هری گو راست و درست آخری و گوتنی خو پیک جی کتینه نه وکا گو ام فکر تویتر که صبی در تیاج ایواری یک در جبر مشروع شرق الاوسط هی وقتی گو دما بوشتا و کندلیزا رایز هات تبیکانین دموکراتیا هات ایوکا اوباما دست ایران درش کرو عراق هیروان و هیبتا امریکا دفره دشکان جمهوری ده جارک دیتر که دخوازن و ترامپ هشکره دخوشه انو ام کس نبازل گانین الگور برجواندی امریکا متخبتن جبر فيه که برجواندی امریکا دروجلات ده پر مزن و گلکن و جمهوری قبول نکن گو روجلات ولو بردن از دوی هیوی دم ای پروژه افسرد که وقتی دبیجی امی کرداجی لبر چاف دینن و می مافی گلی کردوی داره یعنی مافی واتی کاتیا از هیوی دکم اف پروژه هر تسری وكم اني زمان از جارك دي تركيا دبيجم اردوغان خو بخي عرضا سوريا دا وزيدتر هل الغور خوني سري خو اردوغان خو توجي تهلكك ماستر وخرابتر بكي لي دي سجسبان قام جي قنديلج نافا ما خو بكشنش اداره ذاتي فشل اعلان بكي علي سبيام هلدن باشا برزمني من دبردا روسيا اگر کو برشه میره بگره ناوچین کردی رکبنا آدانل سر عرضه جیب که متخازم رول امریکی دورده بده خویاکرن که داوین حالوست امریکی بتنه 200 حتی 300 سرباز امریکی و بتنه کلگه نفته حقول نفت و قود بجنی پترولی و بپارزه اویک و چاودریا آسمان دبره بکه و کنترول جی بکه ده همان دمه ده اگر رژیم و روسیا بگره حتی که باجار دیر که تبا اسنو کنترل کرد رکبتنا آدانا کتب واره جیب جی کرنه ده
هذا لدوان أمريكي تشبهك جوارد منه شرولك أمريكي ده رجلات جمع فرات منه كيكو ام خنا خاطر ان ايرو د دنیای ساخت د پروژه ایگو خودی بریاری د دست امریکا د چه خاد سوری د دست روسا دريجي کربی بس باور کنجمه یعنی ما برین هاجی چکداری امریکی قی 1000 یا 1500 یا چه خاص یعنی اوانا ناقمنا مسئله شر جنگی دا او حاضر بونا و یعنی هکر نفرکی امریکی جلوه ده هبه ام بخود زن گو قاعده امریکی هری مزن ج بحر صور به ج قطر به ج انجر لیگ د ترکیا ده به ج عراق به لدور بر سعوديه به یعنی قوت دست امریکا ده قربانا وما امرولا امریکا ور بچوكلي نميزن وامريكا تدر بمجال نادي ريجيم وروساك وحميتش وقوابي ارينها بروجا امريكي جي بيشتي فشلا جو اوباما د عراق د اني ومخالفه العراق قصه كاتاستروفه دو دست ايران دريشكر او دخوازن سوريا برنگكي ريجيمك نشكه وجيش نهروي بلكي كاربن اواكن بس دستور قالوا دستور كي مركزي به نه مركزي به فدرال به نه فدرال به او لسر خالد جنيفي دما قول سر دستور بين لفكرن او دوادا دفاقات گفتگو بكن لامريكا ندوري بروجي تدر باش بروجي جي دور ناكبي واتیا گوتناتێک و ئەمریکا هەینە ئەخوادان ڕۆلەکە و سەرەکەیە بەگە کووت بژێ مافێ کوردان لە بەرچاو بگرێ یعنی کوردم کارن بێژن پێشە ڕۆژێدا پشتیک و پێشهاتە وەرنە هۆڵێ حکومزاتی وەرگێ ئەگەر هەیە و تشت هنا تشتك د سياسة د امبيجن دوريا نزيك تونه سياسة او تشي خاصي نوا سياسة د ازيفي برساتا د جراوستي دستي انا كسيكم جبرجو حتى وكفي ساعتي انا كسي خودي وقت بيجي بريارة سياسية خودي بروجي سياسية خودي رولك سياسية از دخوازم هیوی دکم گو گرکا یعنی نگو گر از دا خواست گرکا براستي جن هات گفتگو یا دبي گرکا بحمو دولت دنیا را ایگو دریه گو بحوینه نحوینه لی بخی جبوی کاربن چاره سریه کش مافی گله کرد را بینن و چخا از زانم و امراستی حمی گله گوشجی که زانه گو قندیل انا کسی قلس کر بیرول کر لی رولا انا کسی سیاسیا و ام هیوی دکن حکر نه ایرو بیش که گرک ترک و عرب و فارس خدانه دور زانبن هاگر مافی گله کردن دسته به باور که آشتی و آرامی تیده چیناوه باور که تودر دا کسک اینی کار بیل سروی عرده آشتی بجی 100,000 تجویز عرده درخید 100,000 جور درخید پروبلیما چاره سرناکه هجرا ملیونی لبرچاوه میا ایباده جماعی لبرچاوه منا یک چاره تن الپیشاتر کو عرب و فارس های سلاح کی نوویج امریکا و روسا بکرن 40 ملیون کرد ایباده بکن ویچ آخید کاری بیجی مافی گله کرد نما امی ویچ آخید کاری بن ایدی ام بیژن پروژه کردی تک شو یا نه پروژه کردی هيا و پروژه کردی سرکفتی به همه ایش و آزاری گلت سپاس جبوی شروع کاری سیاسی من الحسبه و کل قل من بو فلک سپاس